دا مقبوضہ بلوچستان ءِ۔ اینو یک شنبے نا دے 8 اکتوبر سال 2023۔ بلوچستان ٹوڈے آن اینو نا علاقائی احوال آتتون نما میزبان الیاس بلوچ حاضر ءِ۔ وڈھ ٹی کراچی کوئٹہ نا کسر نا زیہا ڈیتھ اسکواڈ و قبائلی تا فائرنگ آن اسہ مسافر اس کھسک و بھاز آک ٹھپی مسر۔ بلوچ وائس فار جسٹس نا اعلان نا رد اٹ 23 اکتوبر آ 10 سال آن لاپتہ مروکا سفر علی نا پاش کننگ کہ سوشل میڈیا کمپین چلیفور۔ بلوچستان ٹی کینسر نا مرض آن مسہ بندغ موت ئنا گواچی مس۔ ضلع پنجگور نا تحصیل گچک ٹی 17 اسکول بند اور چناک تعلیم آن محروم اور۔ محکمہ سماجی بہبود، بی این ایم۔ کوئٹہ فائرنگ آن ورنا اس کھسک، وخت اس کہ دکی ٹی اسٹ اس ٹھپی مس۔ وڈھ ٹی ڈیتھ اسکواڈ شفیق گروپ و مینگل قبیلہ نا ذیلی شاخ شاہی زئی نا نیام ٹی چلینگوکا کشیدگی ٹی پارہ کہ فائرنگ آن حیدرآباد نا رہینگوکو بندغ اس موت ئنا گواچی مسنے، وخت اس کہ بھاز آک ٹھپی مسنور۔ ٹرانسپورٹر آتا رد it the مچا کشیدگی ٹی زیادہ تر مسافر آک او ٹرانسپورٹر آتے تکلیف مریک، انتئے کہ تومکا پلو آتان روڈ ئنا زیہا فائرنگ ہر وخت اچانک چلیک۔ ایلو پلو آن بلوچستان نیشنل پارٹی نا الزام ءِ کہ ڈیتھ اسکواڈ نا شفیق مینگل سرکار نا سرپرستی ٹی دا کشیدگی ءِ مرغن کننگ ءِ۔ دادے نن نگران وزیر سرفراز بگٹی نا بیان آن پک کننگ کینہ کہ اوک تینٹ بیان ایترہ کہ شفیق مینگل بھاز جوانو بندغ اسے، حالانکہ اوتے ہم سما ءِ کہ شفیق مینگل ہزارہ بندغ آتے کھسفینے، او ہزار آتا حساب اٹ لس مخلوق لاپتہ ءِ، ولے ایلو پلو آن اودے سرٹیفکیٹ تننگور۔ نگران وزیر سرفراز بگٹی نا بارو اٹ بلوچ آزادی پسند تنظیم آتا پاننگ ءِ کہ اوک تینٹ ڈیرہ بگٹی سوئی ٹی ڈیتھ اسکواڈ نا بھازا گروپ آتا سربراہی ءِ کننگور، اوک مون it death squad نا ذریعہ اٹ لس مخلوق ءِ قوضہ گیر آ ریاست نا دو آن ہلفیرہ و آپریشن کرفیرہ، ولے داسہ اوتے نگران وزیر کرینور تو او براہ راست علی الاعلان دا آپریشن و لس مخلوق ءِ خلنگ نا اعلان ءِ کیرہ۔ کوئٹہ بلوچ وائس فار جسٹس نا ترجمان نا رد اٹ تنظیم جبری لاپتہ سفر علی ولد قادر بخش نا جبری گوئنگنگ ءِ 10 سال پورو مننگ آ 23 اکتوبر 2023 آ ایکس آ اسہ مہم اس ہیش ٹیگ ریلیز سفر علی نا پن اٹ چلیفور۔ بیان ٹی اوک پارینور کہ آواران نا رہینگوکا ورنا سفر علی ءِ 23 اکتوبر 2013 ٹی بلوچستان نا صنعتی شہر حب چوکی آن لاپتہ کریر کہ ہرا اینو اسکان لاپتہ ءِ۔ کوئٹہ نا علاقہ علمدار روڈ سعید آباد ٹی سم ئنا لگنگ آن اسہ 18 سال ئنا ورناس محمد رضا حسن علی ہزارہ نا مار موت ئنا گواچی مس، وخت اس کہ دکی نا علاقہ زمان روڈ آ ناچاہنگوک آ سلاہ بند آتا فائرنگ آن محمد نبی عبدالحکیم نا مار پنی ءُ بندغ اس ٹھپی مسک۔ کیچ بلیدہ ناصر آباد ٹی کینسر نا مرض آن ارا بندغ موت ئنا گواچی مسک۔ تربت اوست ویلفیئر آرگنائزیشن نا چیئرمین و میڈیکل ٹیم ئنا انچارج وفا بلوچ پارینر کہ کینسر نا مرض ئنا سوب آن ارا ورنا موت ئنا گواچی مسر کہ ہراتا تعلق بلیدہ و ناصر آباد آن ءِ۔ پنجگور بلوچ نیشنل موومنٹ محکمہ سماجی بہبود تینا اسہ رپورٹ اسے ٹی پارینر کہ ضلع پنجگور نا تحصیل گچک ٹی 16 اسکول مکمل بند ءُ، وخت اس کہ اسہ اسکول اسے آ قوضہ گیر آ پاکستان نا فوج قوضہ کرینر۔ بی این ایم عالمی برادری آن خواست کرینر کہ اوک بلوچستان نا تعلیمی ادارہ غاتا نوٹس ءِ ہلیر۔ او لس چناتے آسراتی دوئی کننگ کن پاکستان نا زیہا دباؤ شاغر۔